جیوݨ دا آفاق رکھیا۔ یعنی الف توں یے تئیں رول ݙتی۔ اے جانے ݙیکھ نا، اے فراڈی بندہ ہے، پینٹ سودے کتنا رونے۔ اے میرا ماما سے ساجد خان۔ ہاں یار، اے ہاں، اے میرا تصویر بݨواواں بابا۔ چائنیز ملیر۔ اے ݙیکھ نا۔ ہک چھوٹی جہی ویڈیو بݨاوی ہے۔ ہاں، مامے دی ویڈیو بݨیساں میں ہݨ۔ السلام علیکم، امید کریں سارے خیر خیریت نال ہوسو۔ بھائی جان، اے ݙیکھ گھنو، اے وے گاجر دا پودا، ٹھیک ہے، اے وے تھوم، ٹھیک ہے، تھوم، تھوم سمجھدے پئے ہو نا، تھوم۔ تے اے امب ہے۔ اے سئیں اڄ دا پہلا ولاگ ہے، ٹھیک ہے۔ اے ݙیکھ گھنو، اجوج مجوج دی قوم ٻیٹھی ہے۔ اے وے ڳالھا، اے ملیر ثاقب، اے ہے یشرا۔ Hello, how are you? ٹھیک ہو؟ یہ ہے ارحم پنچرے۔ اے ویسے اے بھائی جان فقیر، اے فقیر ہے، ٹھیک ہے۔ تے بھائی جان اڄ تہاکوں میں سبزیاں ݙکھیندا مختلف۔ اے اچھا مولیاں کھاندے بیٹھے ہیں، ݙیکھ گھنو، اے ہے بھائی جان مولی۔ درخت دا اے ایویں ہوندے وے، اے ݙیکھ گھنو۔ ٹھیک ہے۔ اے مولی، اے ݙیہدے پئے سئیں۔ اے سارا گھر دے اڳوں راتی کنوں اے اپݨا گھر ہے۔ تے اے ویسے دھنیا۔ ساوا دھنیا۔ ݙیہدے پئے ہو۔ ٹھیک ہے۔ تے مختلف اتھاں چیزاں رادھیاں وین۔ ٹھیک ہے، اے ساڳ وی ہے وے، تے سرسوں ہے وے، تے سریاں وی ہے وے۔ ٹھیک ہے، ݙیہدے پئے ہو۔ اے وے سرسوں دا پودا۔ ایندا میں بݨیندا پیام سی سٹیٹس، اے ایویں کیتے، اے ݙیہدے پئے ہو، ایویں بلر تے ایویں۔ آہ ہا ہا۔ ہاں، صحیح، اے ݙیکھ گھنو۔ تیرا نام کیا ہے؟ اے ݙیکھ گھنو، اے فقیر ہے سئیں۔ تے میں تہاکوں بھائی جان، ہک منٹ یار، تیری فوٹو بݨیندوں۔ تہاکوں گھر دا وزٹ کرویندا، اے وݙا بھائی گھر بݨویندا پئے، ٹھیک ہے، اے سارا۔ تہاکوں اے وزٹ کرویندا، فی الحال ایندی ویڈیو فوٹو بݨیندا۔ ہاں، آئی فون اینکوں گھنا ݙے ابا۔ اے سئیں 11ویں پاس کیتے، 12ویں پاس کریسے تے ول۔ افسوس ہے ملک، ݙیکھی صرف 5 مہینے صرف بس لیفٹ۔ اوکے۔ اے بھائی جان، اے گیٹ ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ݙیکھ گھنو۔ چودیواری۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے ہے کمرہ تیار کروایا۔ ادھر جا بڑنا ہے۔ تو میں لائٹ ٻال تے ݙکھیندا۔ ٹھیک ہے، ݙیکھو رنگ برنگیاں لائٹاں ماشاءاللہ۔ ایسے وݙے بھائی دا گھر بݨدا پئے۔ ٹھیک ہے۔ تے ڄلدوں ہݨ ٻاہر ہے، بند کر گھنوں۔ ٹھیک ہے۔ جان پیپ گھن آئے ہوں تے پیپ آ کے صحیح کائنی۔ ہاں، اے ݙیکھ گھنو۔ ہاں۔ نواز شریف والا۔ خراب ہے بھائی جان۔ نواز شریف جیسا۔ ہاں۔ اے ݙیکھ گھنو۔ سارا کجھ۔ ٹھیک ہے، حالے اے زیر تعمیر ہے گھر اپݨا۔ ٹھیک ہے۔ اتھاں آندا پئے ہک سیرا سے سوتر ہے۔ سوتر، اڄ ہک شعر سݨا ݙے۔ پکڑو ہی کون۔ پکڑ ہی ڳیا سوتر۔ سوتر اے ݙے۔ اینکوں پیش کرو بھائی جان۔ پکڑو اینکوں۔ سݨیسے، سݨیسے، پیو دا سݨا۔ میݙی پیت وفا دا سفر تاں ڳݨ۔ او سݨا ݙے۔ پیو دا سݨا ݙے، میݙی پیت وفا دا سفر تاں ڳݨ۔ چھوڑ سݨا۔ چلو۔ بھائی جان، اتھاں، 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 سینری اتھاں۔ اے سئیں ہیندی تھریشر ہے، ٹھیک ہے۔ کݨک دی موسم ہے، اگر ڳاہ ڳاہواوݨی ہووے تاں تساں آ سڳدے ہو، ٹھیک ہے۔ وے یار، کݨک ہی ہݨ تے رادھے نے نا۔ اچھا۔ بے ماسے نا۔ ہاں، سوچ۔ اے ݙیکھ نا، ولا ویندا پئے نا۔ اے ݙیکھ، اے ایسے میرا سوتر۔ ٹھیک ہے، چاچا میرا شاعر ہے۔ اے ہوندا پتر ہے وݙا۔ ٹھیک ہے، لیکن اے نہیں سݨیندا آپاں کوں پوئٹری۔ اے ݙیکھ گھنو بیک سائیڈ ݙو گھر، ٹھیک ہے۔ اے نال واش روم ہے، اے کمرہ ہے، ایݙے نال وی کمرے بݨنے۔ فی الحال جیڑھا نا، ہالی ایہو کم کمپلیٹ تھیندا پئے۔ اے جلے جیڑھا نا کمرے اڳی تے ولا بݨسن، شروع تھیسن، اڳی تے نواں پروجیکٹ ول تہاکوں ݙکھیسن۔ ٹھیک ہے۔ اے میں بیک سائیڈ ݙو ول تے ول ایں والا ہے، ٹھیک ہے۔ جاݨ دے، جاݨ دے، ݙیہدے پئے۔ اے ہے ویسے ماشاءاللہ جیڑھا مستری ہے نا، ٻہوں لیول ہے۔ ہتھ دی صفائی چیک کرو، لیول چیک کرو۔ ݙیہدے پیو۔ ہݨ ہک دفعہ ولا مریندوں تے چھاپا سوتر میرا لڳدے آ ڳیا ہوسے۔ ہک منٹ۔ طلحہ ہے؟ طلحہ ہے؟ کائنی آیا؟ بھڄ ڳئے؟ یار، بھڄ ڳئے سئیں، ساݙا اوکوں ڳیا۔ سوتر میرے کوں سݙیندے پیوں اوکوں، میں آکھ جو ڳیا۔ ٹھیک ہے، تے او امسے تے اوں ݙو آپاں پوئٹری سݨسوں۔ ٹھیک ہے۔ میݙی پیت وفا دا سفر تڳݨ، گھن او توں اے تئیں رول ݙتی۔ تیکوں وت وی یار دعائیں ݙینداں، تیکوں وت وی یار دعائیں ݙینداں، میکوں بھانویں جے تئیں رول ݙتی۔ بݨ منصف توں انصاف تاں کر، اے سوچی کے تئیں رول ݙتی۔ نوی جیوݨ دا آفاق رکھیا، نوی جیوݨ دا آفاق رکھیا، گھن الف توں یہ تئیں رول ݙتی۔ چل بھائی، اینکوں چھوڑنا نہیں۔ توں دول وڄا تے ݙکھا ݙے کوئی شے۔ یار، میکوں کشا کرتا بس کو کر تے سکھا۔ برگر میری طرفوں تھی ڳیا۔ اللہ دی قسم کائنی۔ فیس بک بیت پراتی والا چلی ڳئے۔ سݨا میݙی پیت وفا دا سفر۔ اچھا، ہک پیو دا پوئٹری سݨا ݙے، ہک پیو دی۔ پیو یار نا کتاب لکھے، میرا پیو لکھیا نا، میں ݙیکھ بلا۔ چل، چل۔ ڳالھ سدھی۔ جھلی کھڑا لے کائنی امدا، کچھا کائنی امدا۔ کیوں نہیں امدا؟ گھر کٹیا کیوں نہیں تیکوں؟ پھیتے نے میرا چن ہی کو۔ میرا چن۔ پیو جانا گھر ہی کائنی، پھیتے کائنی۔ اڄ اینکوں ڈھکے نے، اے نکلے بھرا کٹیے تے اینکوں جانا ڈھک تے پتہ ہے کٹیے نے پتہ کیا۔ میں ݙے تے نونا وݙا۔ سوتر، سوتر، نونا کیوں والا؟ ایسے استاد پنچرے۔ ٻالیں کوں، ٻالیں کوں، ٻالیں کوں، ٻالیں کوں نہیں کجھ اکھیندا۔ سوتر ولا کٹیا نے۔ رو تے، رو تے تاں ݙکھا۔ کیویں کٹیا نے؟ رو ہاں۔ رو تاں سہی۔ ٹھیک ہے بھائی جان۔ اے ہݨ کجھ سݨیندا ہے نا؟ کجھ نہیں سݨیندا۔ نہیں، ویسے موچ والے میرا ڈھول۔ موچ والے ݙینہہ یخنی پلاؤں گا۔ ݙیکھ۔ یخنی پلینا، میں کہ موچ والے ݙینہہ۔ ایسے میرا بھتریجا تے بھتریجی۔ بہت میں چڑھیا وینا میں مسالہ گھنݨ بھائی جان، چاول لے تے اڄ دل کریندا پئے نکلی شوت میری بیٹی تے منیبا۔ اڳوں ڈون بیٹھے، ڈون اے تے۔ ٹھیک ہے۔ اے بھائی جان میں پہنچ ڳیا مامے دے گھر۔ ٹھیک ہے۔ اے سردار عاطف خان تہاکوں ملوینداں۔ ہیلو، کیا ہے؟ میں آمدا پیا کہ خان صاحب ولاگ بݨیندا ودے تو کیا نہیں پتہ ڈاؤن ہے۔ اے بھائی جان، تو آتے بھائی جان، اے ݙیکھ نا، اے فراڈی بندہ پینٹ سودے کیتے نا رونے۔ اے میرا ماما سے ساجد خان۔ ہاں یار، اے ہاں، اے میرا تقریر فرماواں بابا۔ چائنیز ملے۔ اے ݙیکھ گھنو۔ ہک چھوٹی جہی ویڈیو بݨاوی ہے۔ ہاں، مامے دی ویڈیو بݨیساں میں ہݨ۔ بھائی جان ݙیکھ گھنو، مسالہ شسالہ گھن گھدے، نال کھیر، دودھ وی فری۔ ہݨ ویندا پیا میں سدھا گھر۔ اے ملیر عاطف، ٹھیک ہے۔ ہݨ ویندا پیا گھر، چاول بݨویسوں تے مزے نال کھمسوں۔ چلو بھائی۔ بھائی جان، مسالہ گھن تے گھر پڄیاں تے الحمدللہ ہݨ چاول شاول پکدے پن، او کھمسوں۔ لیکن میں فی الحال ڳیا تھک، کافی اندھارا تھی ڳئے، رات تھی ڳئے۔ تے اڄ دا ولاگ کریندوں اتھائیں اینڈ۔ اساݙے یوٹیوب چینل تے پہلا ولاگ ہے۔ تے امید کریندا ساݙی ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳسے۔ تساں پیار محبت ݙکھاوݨا ہے، لائک، شیئر، سبسکرائب لازمی کرݨا ہے۔ ول ملسوں کل نویں ویڈیو دے نال۔ اڄ کریندوں اتھائیں ولاگ دا اینڈ تے اللہ حافظ۔